زخبركم سمعتنا شدشتن فرقان كوين اللوم اللي تحسو زينا أغروا لكم أب زوباقاش باركا مالي وحيز نممحياش كقبر اللوم زخاخر غريبو إيرتراويان نبرتي دوبوف سودان قطرن دبلوماسياوي نتفتات السلاسلهم أب أستراليا كفل هاجر نيو ساوث ويلز بارع مرور بزفترو سقات نسومن زتصنع حسوسنا اوان حدقات دنقاقي تعوجو أب كتما جاكارتان كبابيان اندونيسيا زوقع برتوع زناب بزا صعبو حدقا بوحدو 37 ميتهم زرزرات يغتصل أب زوباقاش باركا بستفلالي وصقامات تثبيت زتنبرلو أقلقلوت يهبو زي هبو زلو مالي وحيز ما سرتاوي تحت غرصاوي متعر رايك قبرلهم كونتاتهم نمقمقام بعسران شدشتين تحساس ساب كتما بارنتو أب استخايد أخيبا مزخخر غريبهم أب زحلف عسران شمونتن عمتات زتهانتو 35 عبيتن أشتون مالي وحيز كم زلو حلافي جنفر بقلي زوباقاش باركا أتو قويتهم هايل ميكايل تغيسو بزي كاملي وحج على قدر اتهم كالوت تحت قرصاوي سرحتهم بقبو بزي متصفافو كمون مهندسناوي قدلتات سلازلومن بهرياوي حدقاتات بزورة دو قداتن أقرقلوت يوبو سلازيلو حرشاوي اتوت بو متن بألوتات تسأليم هلاو قليسوهم ندحر بايتان هلو كناتاتن مالي وحيز بزملكات زقرب مصنعتاوي ورقات توم دحرنات نستهانتو كم انقوليت دريسا حشنكيت مقراي بأشندا برهات أران زركبو مالي وحيز نموداد أستات 248 مليون نعفاوز أي كم استقبري ناي ملمع عقموم لعلي شوعات تشحن 500 هكتار كنسوغن كساب حجز لمع زلو كاب كل تشح هكتار كم زي حلف أنا تيروم أما حداري زوبا قاش باركا أتو أبرها قارزاتهم علي وحيز مس كل حسراتاتهم أبرستي أب معبال كرمتاوي مسناوي حرشات زنبرهم العلا بركتو حرستوت مس زمناوي حرشا كلالي وعدل كم زفتور بمتكاس سقماتهم بمفواس أفراينتهم نمعباي أب زكاية سعري ترى كلهم أكلات من قسن حبرة سبن كعزز أتحساسيبهم تساتفت بقدوم ناقداسنت نايتي ركبن زقرب مصنعتاوي ورقات بمتكاس محدرام إلي وحيز بسب مويا حرشا استماكلك خون مسرتاوي مهندسناوي تسقمات زلوم إلي وحيز ممحياش كقبر اللوم تحت غرصاوي سرحتهم زي تزازمة بقبو ختصاففو كمون توساخ مصنعتي ككايد زبلو ريتوتات بمقراب قلطف سقومتي كوسر تلابيهم إيرتراويان نبرتي جوبا ريبابليك دوبوب سودانن الدوحة قطرن تفتات زباوي دبلوماسيا السلاسلهم بمسألة كابوتو زبطحن حبريتا إمباسي إيرترا ريبابليك دوبوب سودان محبركم جوبان كبابيان كومون شماقل محدرة هنصا بعسران شمونتن تحساس مساستات 250 إيرتراويان ولدي أبزكايد وركب بزحم الناوسخ زمت زلو إيرتراويان قولعو ناي تمر تعدل زرخبلو بايتان مفتار زاتيوم أبتزت أبكتر إمباسي أبستوادد أدراش صنعات ناي موعالي صنعات سن أقلقلوت قدماي كفلي زهب تكال كوادد بمسرة استبس حمر الرداء كاب سلستك ساب شدشت زعدميهم أستات 7 شدشتن قولعو ناي موعالي صنعات كاب شدشت عمتن لعلي زعدميهم أستات 10 شدشت قولعو دما ناي قدماي كفلي تمرتهم أبز حدش عمت 15 كجمرو مدب تتحيز الله مس إمباسن شماقل محدرة هنصان كوينان زمدة بتكتاتل 10 زابالاتا شماقل ولد دماغي مالا أمباسادر إيرترا ريبابليك دوبوب سودان أتو يوهان استقل مكالا بزس معقال زي أب جوبان كبابيان زركب قولعو تربحت عدل تمرتن كخون زكايت زلو تعري أكار نايتو كلاتهم إيرتراويان قولعو كم مهارو ألوهم زبل ما سرتاوي بوليس منغستي إيرترا كم زخونا قليسوهم بزيكازي أبالات همادي جنفر قطر بعسران شوعتن تحساس مبل 4 عمت ممسرات همادي قال سيكساب ملو عوت بزبل تيما سنبيلان أبتي أبالات إمباسي محبركم محبراويان حيلتاتن كالوتن زتساتفوت سنبل أدمنبر نايتي جنفر ويزورو جميل عثمان
ንኣበርክቶ ኤርትራዊት ጓል ኣንስተይቲ ኣብ ምምፃእ ናጽርነት ምሕላው ሉዓላውነትን ዳግመ ህንጻ ሃገርን በቲ ሓደ ኣበርክቶን ዕማምን ኣብ ወጻኢ ዝርከባ ኣባላት ሃማደ ድማ በቲ ካልእ ዝምልከት መግለጺ ኣቕሪባ ኣምባሳደር ኤርትራ ኣብ ሃገረ ቀጠር ኣቶ ዓሊ ኢብራሂም ኣሕመድ ብግዱ ኤርትራዊት ጓል ኣንስተይቲ ኣብ ጎኒ ብጾታ ደው ብምባል ኩሉ እቲ ቃልሲ ዝሓቶ መስዋእቲ ከም ዝኸፈለትን ቅያ ከም ሰርሐትን ጠቒሱ እዚ ታሪክ እዚ እናተወራረሰን ክቕጽልን ሓደስቲ ወለዶታት ክወርስዎን ድማ ብዕቱብ ክስራሓሉ ከም ዝግባእ ኣገንዚቦም ብዘይካዚ ኣብቲ ጽምብል ወከልቲ ማሕበረኮምን ማሕበራውያን ሓይልታትን ናይ ደገፍ ቃል ኣስሚዖም ዜና ወጻኢ ይቕጽል ኣብ ኣውስትራልያ ተኸሲቱ ዘሎ ሓደጋ ባርዕ መሮር ህዝቢ ብዝሒ ናብ ዝነበረሉ ከባቢታት ብልዑል ናሕሪ ብምልሓሙ ኣብ ክፍለ ሃገር ኒው ሳውዝ ዌልስን ንሰሙን ዝጸንዕ ህጹጽ ናይ እዋን ሓደጋ ድንጋጌ ተኣወጀ እቲ ካብ ሎሚ 3 ጥሪ ግብራዊ ዝኸውን ድንጋጌ ነቲ ኣብ ምብራቓዊ ሸነኽቲ ሃገር ተኸሲቱ ዘሎ ባርዕ መሮር ኣብ ቁፅፅር ንምውዓል ደገፍ ከም ዝህልዎ ይግለጽ እዚ ህጹጽ ናይ እዋን ሓደጋ ድንጋጌ ሰብኣዊ ሓደጋ ኣብ ምቕራብን ሓደጋ እንጸላሊዎ ካብ ዘሎ ከባቢታት ሰባት ንምግዓዝን ኣስተዋጽኦ ከም ዝህልዎ ዝገለጹ ሰብ መዚ እቲ ክፍለ ሃገር ምስ ኣድላይነት ክናዋሕ ከም ዝኽእል ኣሚቶም በቲ ካብ ዝሓለፈ ወርሒ መስከረማት ሒዙ ካብ ክፍላተ ሃገር ኒው ሳውዝ ዌልስን ቪክቶርያን ተኸሲቱ ዘሎ ባርዕ መሮር ብውሕዱ 18 ሰባት ከም ዝሞቱን 10ታት ድማ ዳሃዮም ጠፊኡ ከም ዘሎን ልዕሊ 1200 ኣባይቲ ድማ ተሃሚኹ ከም ዘሎ ተፈሊጡ ኣሎ ኣብ ከተማ ጃካርታን ከባቢያን ኢንዶኔዥያ ዝወቕዐ ብርቱዕ ዝናብ ዘስዓቦ ሓደጋታት ጋሻዊ ሕጅን ምህማም መሬትን ብውሕዱ 30 ሰባት ክሞቱን ከለዉ 10ታት ኣሽሓት ድማ ናብ ሓውሲ ከተማ ክግዕዙ ከም ዝተገደዱ ተገሊጹ በቲ ብ31 ታሕሳስን 1 ጥርን ዝወቕዐ ብርቱዕ ዝናብ ሰፊሕ ክፋል ከተማ ጃካርታ ብምዕልቕላቑ መስመራት ባቡር ምድሪ ስርሑ ከቋርጽ ተገዲዱ ከም ዘሎ ኣብ ሰፊሕ ክፋል ድማ ኣገልግሎት ኤሌክትሪክ ከም ዘቋረጸ ተገሊጹ በቲ ባህርያዊ ሓደጋን ሳዕቤናቱን ልዕሊ 62,000 ነበርቲ ከተማ ጃካርታን ከባቢያን ኣብ ግዝያዊ መጽለሊ ተዓቒቦም ከም ዘለዉ ሰብ መዚ ሲቪላዊ ድሕነት ኢንዶኔዥያ ኣፍሊጦም ኣብ ሜክሲኮ ኣብ ቤት ማእሰርቲ ብዝተላዕለ እምባጋሮ ብውሕዱ 16 እሱራት ከም ዝተቐትሉን 5 ከም ዝቆሰሉን ተገሊጹ በቲ እምባጋሮ ፕሬዚደንት አንድረስ ማኑኤል ሎፐስ ስልጣን ካብ ዝሕዝ ኣብቲ ሃገር ኣብ ውሽጢ ቤት ማእሰርቲ ካብ ዝተኸስቱ ኣምባጋሮታት እቲ ዝኸፍአ ምዃኑ ተዓዘብቲ ገሊጾም ትዘገርም እቲ ከቢድ ሰብኣዊ ክሳራ ዘስዓበ ኣምባጋሮ ኣብ መንጎ እሱራት ዝካየድ ዝነበረ ግጥም ኩዕሶ እግሪ ዘበገሶ ምዃኑ ተፈሊጡ ኣሎ ሰብ መዚ ጸጥታ ሜክሲኮ እቲ ኣምባጋሮ ድሕሪ ምዕራፉ ብዝተኻየደ ተፍትሽ ሓያሎ ብረት ኣብ ኢድ እሱራት ከም ዝተረኽበ ገሊጾም ሰብ መዚ ምቁፅጻር ቤት ማእሰርቲ ሜክሲኮ ነቲ ሓደጋ ኣብ ምምርማር ከም ዘለዉ ኣፍሊጦም ኣብቲ ቤት ማእሰርቲ ኣባላት 5 ዝተፈላለያ ጉጅለታት ገበነኛታት ተቐይዶም ከም ዘለዉ ዝገለጹ ሰብ መዚ ጸጥታ ተመሳሳሊ ኣምባጋሮ ንምክልኻል ልዕሊ 120 እሱራት ናብ ካልእ ቤት ማሕዩር ከም ዝወሰዱ ኣረዲኦም ዝኸበርኩም ሰማዕትና ዜና ቅድሚ ምፍጻም ኣርእስታቱ ክደግመልኩም ኣብ ዞባ ጋሽ ባርካ መእለይ ወሓይዝ ንምምሕያሽ ክግበረሎም መዘኻኸሪ ቀሪቡ ኤርትራውያን ነበርቲ ደቡብ ሱዳንን ቀጠርን ዲፕሎማስያዊ ንጥፈታት ኣሰላሲሎም ኣብ ኣውስትራልያ ክፍለ ሃገር ኒው ሳውዝ ዌልስ ባርዕ መሮር ብዝፈጠሮ ስጋኣት ንሰሙን ዝጸንዕ ህጹጽ ናይ እዋን ሓደጋ ድንጋጌ ተኣውጁ ኣብ ከተማ ጃካርታን ከባቢያን ኢንዶኔዥያ ዝወቕዐ ብርቱዕ ዝናብ ብዘስዓቦ ሓደጋታት ብውሕዱ 30 ሰባት ሞይቶም ዜና ኣብ ይፍጸም